السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين المصطفى الأمجد أبا القاسم الحبيب المصطفى محمد، اللهم صلى الله تعالى عليه وعلى آله الطيبين الطاهرين المعصومين. قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: بسم الله الرحمن الرحيم، إنما المؤمنون أخوة. صدق الله العلي العظيم. الله سبحانه وتعالى أرسل 124,000 نبي للعالمين. بسم الله الرحمن الرحیم. اللہ تعالیٰ کی حمد و ثنا حضرت محمد مصطفیٰ سید الانبیاء پہ درود و سلام اور ان کی آل و اطہار پر درود و سلام کے بعد آیت مجیدہ کی تلاوت کی ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا بے شک تمام اہل ایمان آپس میں بھائی ہیں، اور اللہ نے اسی خاطر پیغام حق کے لیے 1,24,000 انبیاء کو مبعوث فرمایا. وجعل لكل نبي وصي وقائدا ووزيرا، وجعل لمحمد صلى الله عليه وآله أخا ووزيرا وهو أمير المؤمنين صلوات الله وسلامه عليه، وجعل للحسين عليه السلام أخا ووزيرا وهو حامل اللواء بالفضل العباس عليه السلام. فرماتے ہیں کہ 1,24,000 انبیاء اللہ نے بھیجے اور ہر نبی کے لیے ایک وصی اور وزیر مقرر کیا. اسی طرح ہمارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا وصی اور وزیر اور بھائی امیر المؤمنین حضرت علی علیہ السلام کو بنایا. جیسے مولا علی علیہ السلام رسول خدا کے وصی بھائی تھے، اسی طرح مولا حسین علیہ السلام کے جو وصی اور بھائی تھے وہ مولا عباس علیہ السلام تھے، اور وہ ان کے لشکر کے علمدار بھی تھے. أيها الإخوة الأعزاء، حتى نكون إخوة حسب الآية الكريمة علينا أن نكون كما كان علي أمير المؤمنين لرسول الله، وكما كان العباس عليه السلام للحسين عليه السلام. نضحي أحدنا من أجل الآخر، نحب بعضنا الآخر، يفدي بعضنا الآخر، حتى يكون شملنا كشمل الحسين يوم العاشوراء. فرماتے ہیں کہ جو آیت میں ہے کہ مومن آپس میں بھائی بھائی ہیں، اگر ہم واقعاً آپس میں بھائی بھائی بننا چاہتے ہیں تو جیسے مولا علی علیہ السلام رسول خدا کے لیے بھائی تھے اور مولا عباس علیہ السلام مولا حسین علیہ السلام کے لیے بھائی تھے، ہمیں بھی اسی طرح بھائی چارہ قائم کرنا چاہیے. اور جیسے وہ ایک دوسرے کے لیے اپنی جان قربان کرنے کو تیار تھا اور اپنا سب کچھ قربان کرنے کے لیے تیار تھا، ہمارے اندر بھی وہ جذبہ موجود ہونا چاہیے. إذا أردنا أن نكون إخوة حقيقيين علينا أن نتأسى برسول الله صلى الله عليه وآله، وأن نأخذ من الأخوة من الأنبياء وبخاتمهم وسيدهم المصطفى صلى الله عليه وآله، حيث آخى أمير المؤمنين قال: أنت أخي في الدنيا والآخرة في يوم المواخاة في المدينة المنورة في بداية الإسلام. فرماتے ہیں کہ اگر واقعاً ہم ایک دوسرے کے بھائی بننا چاہتے ہیں تو ہمیں رسول خدا کی سیرت پر عمل پیرا ہونا پڑے گا. اور رسول خدا نے جب بھائی چارہ قائم کیا تو امیر المؤمنین حضرت علی علیہ السلام کو اپنا بھائی بنایا اور فرمایا: علی تم دنیا میں بھی میرے بھائی ہو اور آخرت میں بھی میرے بھائی ہو. وأنا أقول لكم جميعا على لسان خدام الحسين عليه السلام ولسان خدام أبي الفضل العباس عليه السلام: نحن أخوة إن شاء الله في الدنيا والآخرة. فرماتے ہیں کہ مولا حسین علیہ السلام کے خادم ہونے کی حیثیت سے، مولا عباس علیہ السلام کے خادم ہونے کی حیثیت سے آپ سے یہی کہتے ہیں کہ ہم بھی اسی طرح آپس میں بھائی بھائی ہیں. فهذه الرسالة للإنسانية من دين رسول الله صلى الله عليه وآله ومن أهل بيته الأطهار الذين هم امتداد لرحمة الله الواسعة، كما قال سبحانه وتعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين. فالحسين عليه السلام هو امتداد لجده، وأبي الفاضل امتداد للحسين، ومولانا صاحب العصر والزمان امتداد للأنبياء والمرسلين وآل بيت الرسول الطيبين الطاهرين.
फरमाते हैं कि रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम कि जिन्होंने भाईचारे का पैगाम दिया, अगर उन्हीं का तसलसल देखा जाए तो वो मौला हुसैन अलैहिस्सलाम हैं। और इसी तरह अगर हम उसी तसलसल को आगे बढ़ाएं तो इमाम ज़माना अलैहिस्सलाम उसी तसलसल में से हैं, और जो अहले बैत का तसलसल था इमाम ज़माना उसी के फ़र्क हैं। ونحن سعداء جدا عندما أقبلنا إلى باكستان والتقينا بالأخوة أصحاب السماحة، والتقينا بالأخوة في باكستان ورحبوا بنا ترحيبا أخويا عاليا. نسأل الله سبحانه وتعالى أن يبارك بهم وبأهليهم وببلدهم وبالمسلمين جميعا إن شاء الله. और इसी तरह जो पहले इन्होंने कहा उसमें से एक जो पहले इन्होंने जुमला कहा था कि इसी तरह हम रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम की तरफ से और उनकी आले अतहार की तरफ से कि वो रसूल जिससे अल्लाह ने कहा कि ये कायनात के लिए रहमत है, उनकी तरफ से इंसानियत का पैगाम लेके आए हैं। और अभी फिर आखिर में कहते हैं कि हम आप तमाम अहबाब के लिए उलमा कराम इस वतन के लिए अमन मोहब्बत और पैगाम लेके आए हैं। نسأل الله سبحانه وتعالى أن يجعل خواتيم أمورنا جميعا إلى خير وفي رضا الله سبحانه وتعالى ورضا رسوله الكريم والأئمة المعصومين ومولانا صاحب الزمان. والسلام عليكم ورحمة الله وبركاته. और दुआ देते हुए फरमाते हैं कि अल्लाह तबारक व तआला हम सब का खात्मा बिलखैर करे। अल्लाह तबारक व तआला रसूल और आले रसूल और इमाम ज़माना अलैहिस्सलाम की खुशनुदी अता फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू।